وڌيڪ مان انهن کي گذارش ڪندس ته وڏيري علي اصغر سائين کي اجرڪ جو تحفو پيش ڪن. تاڙيون وڄايو، اجرڪون پارائن جن جون دوستن کي. بشارت سمون صاحب پنهنجي سيٽ تي اٿي بيهن، اجرڪ وارو اچي رهيو آهي. تاڙيون ڀرپور. زبردست. سنگت جي مهرباني پر جيڪو مون کي اجرڪ مليو آ مان پنهنجي پرين پياري دوست ڀائرن کان وڌيڪ اصغر خان بوزدار کي پرائيندس اها منهنجي لاء وڏي خوشي هوندي. ارشاد احمد سومرو جي لاء ارشاد احمد سومرو جي لاء اجرڪ کڻي اچي ٿو عارف سومرو. ارشاد احمد پنهنجي جڳهه تي بابا. قربڙو ڪيو. فهيم ڀٽو جي لاء اجرڪ اچي ٿي. علي حسن احسن چرڙ شاعر، اداڪار، رائيٽر، شارٽ اسٽوري الائي ڇا ڇا. اسان کي گذارش آ ته هاشم ڀٽي کي اجرڪ پارائين. نديم وساڻ کي اجرڪ پارائيندو ۽ فياض. فياض بوزدار ها يار. فياض نديم وساڻ کي اجرڪ پارائيندو. استاد غلام قادر گڏاڻي کي اجرڪ پارائيندو. غلام ياسين بوزدار استاد غلام حيدر غلام قادر گڏاڻي کي اجرڪ موڪليان ٿو. اميد علي ڪلوڙ کي اجرڪ پارائيندو. فرزند ملڪ هجو. محترم گل حسن سومرو کي اجرڪ پارائڻ لاء شفيع محمد ميمڻ جا تاڙيون وڄايو دوستن کي اجرڪون پيش ٿين ٿيون. اورنگزيب ساگر جي لاء اجرڪ آهي عابد سومرو ڊبو پيش ڪري ٿو اورنگزيب ساگر کي اجرڪ پيش ڪندو. استاد نياز خان ڏهر جي لاء اجرڪ کڻي اچي ٿو عارف سومرو. عارف سومرو کي گذارش آهي ته استاد نياز خان ڏهر کي اجرڪ پارائي. سڪندر بوزدار لاء اجرڪ آهي. سڪندر بوزدار صحافي دوست ياسين بوزدار کي گذارش آهي ته اجرڪ پارائي. علي گوهر گبول کي اجرڪ پارائيندو شفيق احمد لنڊ. علي گوهر گبول کي اجرڪ پارائيندو شفيق احمد لنڊ. واه واه تاڙيون تاڙيون زبردست دوستن جي لاء تاڙيون هجن. پارائيندو عارف سومرو. محمد نواز ڪلوڙ پارس هوٽل جو مئنيجنگ ڊائريڪٽر آهي ۽ زبردست هڪڙو پر خلوص انسان آهي. محمد نواز ڪلوڙ کي اجرڪ عارف سومرو پارائي ٿو. ۽ اسان جو هڪڙو پيارو دوست رشيد هارون مگسي تمام سماجي ڪمن ۾ سرگرم ميمبر ماٿيلو ۾ رهيا آهن انهن کي اجرڪ پارائيندو اسان جو مامو عبدالرحمان ڪلوڙ آرٽسٽ زبردست آرٽسٽ آهن اسان جا دوست محمد بوزدار جي لاء اجرڪ آهي ۽ حبيب پار لڪائي رک بابا. اجرڪ پارايون پيا لڪايون پيا. حبيب پنهور لاء تاڙيون. عبدالخالق ڪلهوڙو صاحب لاء اجرڪ وڃي ٿو. فرزند ملڪ کجو کي گذارش آهي ته سائين ڪلهوڙو صاحب کي اجرڪ پارايون. طارق سومرو اجرڪ پارائيندو. پنهنجي جڳهه تي اٿي بيهو. اجرڪ پارائڻ وارو دوست جيئن يڪدم هليو اچي. ايس ڀٽي صاحب جي لاء اجرڪ آهي. ايس ڀٽي صاحب کي اجرڪ پارائيندو شفيق احمد لنڊ. هلو ٺيڪ آ اجرڪ پيش ٿي وئي. سائين ڀٽي صاحب ريئل ڊريسنگ روم ۾ هيو تو ڏسو ٿا نه ڀئي اجرڪ جو اعزاز آ ته ان ڪري سائين سٺو ٿيو ته سلوار پائي پهتا اچي ۽ وڏي مهرباني پيش ڪن علي حسن ڪلوڙ جي لاء تاڙيون وڄايو. تاڙيون وڄايو هي توهان سڀ پوئتي ٿي وڃو ۽ اجرڪون پوريون.